ناظرين عوامي نيوز مان خبرن جو سلسلو جاري آهي هن وقت اسين توهان کي کپرو کان خبر ڏيندا هلون ته کپرو لڳ هٿونگي ۾ ٻوڏ متاثرين لاء قائم ٽينٽ سٽي اچانڪ ڊي سي سانگهڙ جي حڪم بعد ختم ڪئي وئي متاثرين تي روينيو جا ملازم ۽ ايس ايس پي سانگهڙ پاران لائين مان موڪليل پوليس اهلڪار ڪڙڪي پيا آهن ٻوڏ متاثر عورتن ۽ ٻارڙن ۾ ڪيهاٽ خيما بستي جنگ جو ميدان هجڻ جو ڏيک ڏيڻ لڳو ۽ ڪم ڪار سانگي ٽينٽ سٽي بستي مان ٻاهر ويل متاثرن جا خيما ۽ ان ۾ پيل ٻيو سامان چوري ڪيو ويو آهي. ذريعن موجب ٻوڏ متاثر ماڻهن پاران گذريل ڏينهن ٽينٽ بستي ۾ ڊي سي سانگهڙ پاران کاڌي پيتي جي راشن سميت ٻيون سهولتون نه هجڻ ڪري ٽينٽ سٽي ۾ هلندڙ ماڻهن احتجاج پڻ ڪيو هو اتان ناراض ٿي ڊي سي سانگهڙ هٿونگي جي اها ٽينٽ بستي ختم ڪرائي ڇڏي آهي. انهي موقعي تي اتي پهتل صحافين اڳيان ٻوڏ متاثرن چيو ته اسان جي گهرن ۾ به پاڻي بيٺل کاڌي پيتي جو سامان ناهي هتي اسان کي ٽينڊ سٽي مان پوليس ۽ روينيو جي ملازمن ڪڍي ٽينڊ به پاڻ سان گڏ کڻي ويا آهن اسان دربدر واري زندگي گذاري آهيون اسان غريب مسڪين آهيون اسان جي ڪير داند رسي ٻڌندو. هيڪ مڇر همي بيمار ٿيا هت پيا آهون جان اسان ني راشن ڏيو جي راشن ني ڏيو تو اسان ني ٿگڙ دکائون گهري جائي دکائون مڇر تا کائي زهر ليا هي تنبو والا ڪلا ني ماري جان ڇڏاؤ گورنمينٽ هي ڪٿ ڪي گورنمينٽ گورنمينٽ وونٽا جي ٽيم ۾ ني سازيا ڦٽيان ۾ ني چواڻي جوئي هٿ وري ڪري ڏوڪريان ني ڪي ڪي هلو ڪي ڦٽي ڇڏو وونٽ ڏيو هلو ڪو سازيا ني ڪي ڪي وونٽا ني تون ري آيو تو بيٺي جوئي ڪي ته ڀلڻين اوڏڻين ڪولڻين ڪل ڪاوڙي بيٺي ڪي راشن ملي ڪون ٿو ني هيڻا سازيا سازيا مري ڪي ٺاهي هي اهي غريبان ٺاهي اهي غريبان ٺاهي اهي ليڊر جيڪو ٺاهيا يا غريبان ٺاهيا يا وونٽ جيڪو ليا يا غريبان ٺاهيا اهي سڀ باتي غريبان رهج هي هيڻا وزير اعليٰ ٿيا را فلاڻا ٿيا را اها عوام هي غريب هي تڏهن. سازيا جڏهن وونٽن وارو ٽيم اچي اسان جي ماين سان گڏ مانيون پچائي چير وجهو ڪنڌ ۾ چئي اوهان جي ماتا آهيان مون کي اوهان وونٽ ڏئي اليڪشن ۾ چاڙهيو ته اوهان جي لاء سڀ ڪجهه ڪندس. اڄ اها اسان جي ماتا ڪيڏانهن وئي؟ اسان کي هتي بک ماري ويهاري تنبن ۾ ٺلهن ۾ ويٺي آهي. ڪيڏانهن وئي ماتا اسان جي اها اڄ؟ ڇا ڪري ڏنو آهي اسان کي ماتا؟ هي اسان جا ٻچا بک مرن، هي بيمار اسين هتي پيا آهيون، ڇا ڪري ڏنو آهي ماتا اسان کي؟ ڪجهه اسان جي لاء ڪري، اسين غريب نه ڪري ته اسان کي هتان ڪڍي ڇڏين، ڪنهن پان جان ڇٽي. ڇا لاء اسين هروڀرو پريشان ٿيون خوار ٿيون؟ ڪا شيء ڪونه ٿي ملي، جيڪو اچي امدادي هتي ڊي سي روڪايو ويٺو آهي. ۽ هو فلاڻو روڪايو ويٺو آهي، فلاڻو روڪايو ويٺو آهي، اسان غريبن کي ته ڪا شيء ڪونه ٿي ملي بابا. ڪمائڻ وارو ڪير ڪونهي، اٽو ئي ڪونه ٿو ملي، ڪي ويچاريون نانولون بي وايون بک مرڻ سان ظلم آهي، رڳا ويهاري ڇڏيا آهن، ڪا شيء ڪونه ٿي ملي، مهرباني ڪري غريبن کي ڏي نه ته ٻانهن ۾ جهلي سڀن کي ساديان اٿاري ته هليا وڃو ڳوٺ ڀلي بک مرو ڪيئن ڪريو ووٽ اسين غريب ڏيون اوڏ ڀيل ڪولهي هندو ماڻهو ننڍڙا ٻچڙا کڻي ان آفيس ۾ وڃي ته حاضر هاڻ اسان تي حاضر ٿين ساديان. بي گناھ جي عوام کي گهرائي هتي جي ڪئمپ ٺاهي آهي هي ٺاهي مليو ته ڪا شيء ڪونه اسان کي بک ٿا مرون نه اسان کي راشن نه پاڻي نه ڪا شيء ڪونهي. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.